ضرورت استیں۔ اگر شما یک فیس بک یا زندمان نام ءَ یک دگہ انچیں ایپ ذریعہ کہ ہمیں مواداں کمپوز کنان کنے وت نندے، اے ہوں یک بنیاد چیزی کہ ڈیجیٹل توکا آوار۔ بالکل، اے یک مزنیں کارے، اے کنگ لوٹی و منی خیالا ما شونکار بوتگوں، منی کرا تیوگیں تاک در نہ کپاں، ڈاکٹر صاحب کرا در نہ کپاں۔ بلے دو جاگہ ضرور دست کپاں۔ جی۔ یکے عابد صاحب کرا شاید دست کپاں، دومی کہ استیں سید ہاشمی ریفرنس لائبریری کراچی ءَ، اودا کہ استیں ایشی مجموعی صورت ءَ سیٹ موجود ہے۔ واحد کامریڈ وجہ چے اودا ہوں دست کپاں۔ جی شرپداراں، گپ مجلس دیما روگا ہیں تو مئے کیمرہ مین محمد رفیع فرمائش کنگا ہیں کہ تے یک شعری مرا اشکنائیں۔ جی۔ جی سر۔ شرپداراں، رنگ بولان دیما روان انت۔ ڈاکٹر اسلم آزار، اکبر علی اکبر وتی سفر، ما زمانگا کہ ادب ءَ گوں آہاں ادارہ ملا فاضل اکیڈمی جوڑ کتا یا زندمان جوڑ کتا، مشکل بوتگاں۔ جی واجہ۔ یار یک شعرے، وتی نام ءِ سرا پرشتا۔ جی واجہ، وتی نام ءِ سرا۔ وتی نام ءِ سرا پرشتا بلوچے۔ واہ۔ وتی نام ءِ سرا پرشتا بلوچے۔ تچگ عیبے ترا گوشتہ بلوچے۔ واہ، باز وش۔ وتی نام ءِ سرا پرشتہ بلوچے، تچگ عیبے ترا گوشتہ بلوچے۔ واہ۔ واہ۔ کشندہ کوش ہے ناحقیں ہمائی۔ واہ۔ کشندہ کوش ناحقیں ہمائی، اگاں جند ءِ سرا مشتہ بلوچے۔ بس، بس، بس زبردست۔ بچارے کپتگیں لاشا بٹپاس۔ واہ۔ بچارے۔ بچارے کپتگیں لاشا بٹپاس، اگاں تیراں دلا درشتہ بلوچے۔ واہ، واہ۔ باز وش۔ واہ۔ بچارے کپتگیں لاشا بٹپاس، اگاں تیراں دلا درشتہ بلوچے۔ واہ۔ ہمک دیما کہ مرگے جار پریت۔ باز وش۔ یقین کن ہر کسا کشتہ بلوچے۔ واہ۔ واہ۔ ہمک دیما کہ مرگے جار پریت، یقین کن ہر کسا کشتہ بلوچے۔ واہ۔ کہ زرتا بیر چما مردا بزانے۔ واہ۔ کہ زرتا بیر چما مردا بزانے، وتارا پہک تو ششتا بلوچے۔ واہ، واہ، باز جوان، باز۔ کہ زرتا بیر چما مردا بزان تو، وتارا پہک تو ششتا بلوچے۔ واہ۔ نبار تیر ہچبر کم شرپی ءِ جوراں۔ باز وش۔ نبار تیر ہچبر کم شرپی ءِ جوراں۔ مشان باں پنجگا مشتا بلوچ، مشان بہ پنجگو مشتا بلوچے۔ باز وش۔ نبار تیر ہچبر کم شرپی ءِ جوراں، مشان بہ پنجگو مشتا بلوچے۔ واہ۔ گوشی دیما تری مرگے کہ زندے۔ واہ۔ نہ جنگ ءَ پگبر باپشتا بلوچے۔ واہ۔ واہ۔ جی شرپداراں، گپ مجلس دیما روان انت، اکبر علی اکبر ءِ خوبصورتیں شاعری ءَ۔ تو شرپدار اشکنوکاں، ما گوں مجلس ءَ ایں زبان و ادب ءِ حوالہ ءَ، پدا یک انچیں زمانگے کہ آ دیم کہ نوجوانانی دیما آہگ و نبشتہ کنگ و شاعری کنگ تو لازم یک جوانیں ماحولے بوتہ۔ پدا ہمے ڈاکٹر اسلم آزار ءَ ہمے سلسلہ بولان میڈیکل کالج ءَ وتی کمرہ ءِ توکا آورتہ و ادا نوجوان تو لازم اے وڑیں ماحول اثر دور داں۔ و مروچیگیں ڈاکٹر اسلم آزار، ڈیجیٹل دور ءَ مرچا بچہ تاکبنداں یا تاکاں وڑا نہ واناں یا سر نہ باں و کشگ ءِ رجحان کم ایں، بلے اے دور ءَ ضرور دور ءِ مطابقت را ہمگرنچ بوگی ایں۔ آڈیو دروشم ءَ یا ویڈیو ءِ دروشم ءَ یا دگہ نشست ءِ دروشم ءَ۔ مرچیگیں دور ءَ وتی زبان و ادب ءَ اگاں دیما برگ لوٹے، آئی ءِ ڈیمانڈ تئی خیال ءَ چی بوت کنو، چی کار کنگ ءِ ضرورت است؟ جی۔ جی، زاہد صاحب، بچار ہر دور ءِ وتی تقاضا و وتی کستے نیڈ بوتگ نا۔ جی۔ مثلاً تو بلوچی ءَ بچار، ما ہمے سرپد بی کہ بلوچی زبان ءَ بچار نا۔ اولی دور کجام بوتا کہ آ صرف کسیں دلانی توکا بوتا۔ ہاں۔ پشت در پشت آئی ءَ وانان کتا و سینہ در سینہ۔ سینہ بائی سینہ آرتا۔ ہاں، ہاں۔ ایشی ءَ چہ رند کستیں پدا کہ نبشتہ ءِ دور شروع بو۔ دست نبشتی۔ دست نویسی ءِ دور شروع بو۔ آ دورا انگا منا یاد ہے ہم، ہما دور کسے پمفلیٹ چیزی لکھے، یکے دست سر لکھتے، ہمے بو آ دوران فوٹو کاپی ہستا، اگر نیستا گڑا کاربنی سرا، ہاں، پدا کت۔ کاربن پیپر سرا کستیں کاربن کو تو آرت و شنگ و تالان کو شاعری و آ ہم ہمے کستیں اگر کوہنیں کتاباں تو بچارے، آئی توکا ہم ترا ہمے دست کپت۔ نوں حالات کہ دیما شتاں کستیں، پرنٹ میڈیا دیمے چیز آہان بوتاں، لکھ و پڑھ و چیزانا ڈاکومنٹڈ کنگ۔ مرچی بچار بلوچی زبان چکہ دیما شتاں۔ جی۔ ما سمجھی کہ بلوچی ءِ گار کنگ نوں اے و ناممکن ہے، پرچہ چیز ہر وقت کہ ڈاکومنٹڈ بو، آ کسے کدی بھی گار نہ بی، آ دیما رو، بلے گار نہ بی۔ نو تے ہر چیز کسے ڈاکومنٹڈ ہے۔ انوگیں ارزش کہ انوگیں تو ایک دور گپا ہے، منی خیال ہے نو اچو کہ واجہ اکبر صاحب گپ جا، نو بازیں چیز گران نیا۔ نو پرچا ہر چیز، ہر موادے کہ تو لوٹے، آ ترا اویلیبل ہے۔ دستیاب۔ انو تئی ای پروگرام کہ تو کنگا ہے، تئی جند ہے، منی خیال ہے ای سکیں بلائیں کنٹریبیوشن ہے۔ ایشی چکے مردم چاری، چکے مردم سکی ہمدا چے۔ تو کارے کستے یک ادیبی کارے، دانشوری کارے، سوشل ورکری کارے، پولیٹیشنی کارے، یا کجام فیلڈ مردمی کارے، آئی آ کم از کم لبزے نہ لبزے کستے میں ہما نوجوان آں کسے سر بی، آ کستے ہمودا چے سکین زورا۔ نو لہذا ما سمجھی کہ نو کار اچو گران نہیں، بلے آئی سرا ظاہر ہے کم محنت لوٹی، کمو فائنانشلی ہم کستے ظاہر ہے لوٹی تو چیز را دیما برگ لوٹے۔ بلے نو اشے کہ تئی واسطہ ریفرنس ہم مزنیں تئی کرا لائبریری استا۔ پیشا مئے کرا لائبریری ہم نہ بوتگا۔ اچو اکبر صاحب گپا بوتا، یک کستے زندمانی جوڑ کنگا، ما کراچی شتگا، من 10 10 روچا ما نشتگا۔ او اکبر صاحب ہمود بوتا، مئے کلاس وغیرہ بوتگا، پدا ما اتکگا۔ اے دورانا کامریڈ واحد صاحب شاباشی کہ کوپک پہ کوپک بوتا، مئے گون بوتا، گون کارے کتگا۔ او پدا چچو رندا پروف ریڈنگ واسطہ اتکگا۔ نو اشے کہ تو نشتگے لوگا بازیں چیزاں کنے۔ نو اشے کہ سوشل میڈیا اور چونکہ تو گپا تے، یک اشی ایک مزنیں رولے۔ اور جب تک تو ای کستے ریسورسز آ گوں اگر پازیٹیو سینس ءَ استعمال نہ کنے۔ کہ موبائل تی دراہیں چیزاں ریکارڈ کت بالکل، کنے۔ جی ہاں۔ تی کیمرہ ہیں، تی آواز ریکارڈ کت کنے، ہر جگہ ترا گوں نے۔ جی ہاں، بالکل۔ پدا تو انٹرنیٹ ءَ گوں ہوار بے گوں، تو دنیا گوں ہوار بے گوں۔ یک جوانیں سہولتے، بلے یک طبقہ تو جوان کارمرز کنگا، بلے بلاہیں طبقہ بس وتی وقت ءَ ضیاع کن۔ تو گوشیں ای دور ءَ بعد ادب حوالہ چیز ریکارڈ بواں، شاعرانی یا بتل و چاچ بواں۔ ہاں، بالکل، بالکل۔ بلے ایشی کہ ای منی خیال ءَ ہرکا وتی وس و واک ءَ، مطلب چیزی نہ چیزی کنگا ایں۔ جی ہاں۔ بلے گو کہ ہما مئے توقعات مطابق نہیں، بچہ ما زیادہ سے زیادہ لوٹا نا۔ ما گوشاں نوکیں چیز، چونکہ گپ آتے کہ کوانین ءَ مردم بیاری، کوانین ءَ وتی ہم محفوظ کا، بلے کمو دیما برو۔ دیما برو کستیں، دیمے انٹرنیشنل، مطلب ادب ءِ، لٹریچر ءِ کستیں تقاضا چیاں؟ فرض کنا یا اودا یک چیزی اتکا نو تو آرا کستیں کارے، یک کسے کنسائز کنے، مطلب پیش دارے، یک بلائیں افسانے یا کہ مطلب ناول ہے، نو ناول بچا، نو مخلوق کرے انچو ٹائم نہیں۔ مخلوق کسے ناول بوانی نا، من ہمیں سمجھی کہ ناول والا بالکل ای کستیں وقت ساتھ ساتھ ای آستہ آستہ کم کم بوانے نا۔ نو مردم کنسائز نیمگا روگے، بھئی چیزانا مقصدی بکا اور گونڈ بکا۔ کسان بکا۔ کسان بکا کہ نو برچا زندگی ہم کسے نو تیز روگا ہے۔ نو ترا ہما مطابقا وتی گام ہم ہمیں وڑا برگی انگو۔ نو لہذا چونکہ مئے ادب ہے، مئے لٹریچر ہے، نو مارا ہم گوں ہمیں چیزاں ہمگرنچ کنگی ہے وترا۔ تو راست گوشے کستے نو ہچ مسئلہ نہیں، یک گونڈو کی موبائل بزور کوئی تہا ہم کسی نشتہ، تو آئی کستے ہما یادداشت آنا کستے ریکارڈ کت کنے۔ یک کرا انٹرویو گپت کنے۔ ما پیش اشتگا، مارا ٹیپ ہی گمتا، منا یاد ہے۔ ما ٹیپ ہی گمتا، ما انٹرویو گپتگا۔ ٹیپ۔ شما وشی انٹرویو کتا، شما بارے ہمیں شخصیت نام بوشے، کئی کئی شما انٹرویو کتا، ملکہ عطا شاد ہم کتا، اور دیکھی بعدیں۔ یار، ما ڈاکٹر صاحب کے عطا شاد صاحب کے گون بوتا، ما زندمان حوالہ واجہ مراد صاحب، مراد ساحر انٹرویو کتا۔ اچھا، دیکھیں۔ عزیز بلوچ گلوکار انٹرویو کتا۔ شفیع صاحب انٹرویو زندمان کتا۔ چاپ بوتگم۔ جی ہو۔ لاتے چاپ بوتا، لاتے شر نہ بوتا۔ یکے ایش کہ ما ریکارڈنگ انچو کہ ڈاکٹر صاحب گوشگے، مارا گونڈوکے ٹائپ ریکارڈر گون بوتا، کتا، پدا اچھا چیشی ریٹرن شکل ءَ آرگ یک وت بلائیں مصیبتے بوتا، ریورس کن بلے، بلے آڈیو شکل ءَ ہمے آ چیز نیست۔ نعمت اللہ گچکی صاحب ءِ کستے ما نعمت اللہ صاحب چونکہ گوما اٹیچمنٹ زیادہ بوتا، انگا استے، مئے استاد ہیں۔ نعمت اللہ صاحب آئی ہم گوں مجلس صحبتا سکتا، بعضی چیز ما سکتا، آئی ہم منی من ہم کسے آئی چے کتا۔ منی جندا لبزانک ءِ حوالہ بیت، نصرف زندمانے گا، لبزانک ءِ حوالہ بیت، شریں ادیبانی لال بخش رند ءِ کستے انٹرویو ما کتا، یوسف نسکندی ءِ انٹرویو ما کتا، زندمان، لبزانک ءِ حوالہ من و کامریڈ واحد بوتگاں۔ او رحیم بخش آزاد ءِ انٹرویو ما کتا، مطلب، اے بلوچی ءِ بلکیں بلوچانی توکا یک مزنیں نام ءَ۔ چریشی چہ رند منی خیالا چوشیں مزنیں نام تنیگا تک ما دومی پدریچ ما ہچو ترا تنیگا تک اسٹوڈنٹ سمجھے، اے نام ما قدا بالکل سر نہ بیں۔ جی۔ اے درو مزنیں نام۔ ملٹی ڈائمنشنل بوتا۔ جی۔ ہر پہلو آنی الگ الگ بوتا نا۔ جی، شرپدار اشکنوکاں، ما گپ مجلس کنیں ادب حوالہ، لازم سائنسی ایجادات کہ کاہاں چونکہ انٹرنیٹ، سوشل میڈیا حوالہ تو لازم ایشی گوں ہمگرنچ و ہوار بوگیں۔ مرچی بازیں آسراتی و مہلوک رستہ، پدا ہما مردم، ہما قوم کہ آئی نیستیں، پلیٹ فارم نے، ادارہ نیستیں، تو لازم سائنسی حوالہ اے ڈیجیٹل دور پہ مہلوک ءَ یک بلیسنگ، یک نعمتے۔ نوں اے نعمت ءَ جوان کارمرز کنگ یا وتی ادب ءَ، وتی زبان ءَ، وتی میوزک ءَ دیما برگ، پوریں دنیا ءِ آبادی گوں ہوار بوتا۔ اگاں بلوچ ءِ گپ ءَ بجن ئے، ہر جاگہ کہ نشتہ، آئی ءِ ہمگرنچی ہواریں۔ اگاں بلوچی زبان و ادب ءَ دیما برگ لوٹے تو یک پلیٹ فارمے۔ نوں اکبر صاحب، ترا ہمے جست ایں، واجہ اسلم ڈاکٹر ءَ گوں کتگ کہ اے ڈیجیٹل دور ءَ زبان ءِ دیمروی واسطہ لہتیں گپ بوت، دگہ تئی خیال ءَ چے کار کنگ ضرورت ایں؟ تو پدا ما گنداں تئی شاعری فیس بک ءَ آگہیں، جوانیں یک چیزے کہ ضرور فیس بک ءَ مردم چار انت۔ جی۔ او اے حوالہ آڈیو دروشم ءَ بدیں ریکارڈ بکنے، ویڈیو دروشم ءَ بکنے، ٹیکسٹ حساب ءَ۔ جی۔ یار، ما گوشاں، ما انچو پیسرا بھی ترا گوشت کہ مرچی درستیں چیز آسان دست کپاں، انچو کہ ڈاکٹر صاحب گوشگا ہیں۔ فیس بک یک میڈیم ہے، سوشل میڈیا کہ تو آئی توکا وتی ہر مثبتیں یا منفی، ہر کس کے ہر کسی سوچ ہے، تو آئی ءَ را گیستے شائع کت کنے، مخلوق ءَ را سر کت کنے، یکیں سیکنڈ ءِ توکا لکھاں مردم تو سر کت بل کنے۔ منفی ءَ بدی شنگ مکنے۔ ہاں، ہاں، مطلب آ انسان اے سوچ ءَ وتی سوچ ءَ گوں ڈیپینڈ کرنا۔ بلے سوشل میڈیا ہما میڈیم ہے کہ تو ایشی ءَ را یک سیکنڈ ءِ توکا تیوگیں دنیا ءَ سر کت کنے۔ ہاں۔ منی خیال ءَ یک بلاہیں فائدہ۔ ہاں۔ ڈیجیٹلائز بوتا دنیا، ہاں۔ کار آسان بوتگاں، صرف کنگ ءِ جذبہ لوٹی۔ جذبہ لوٹی۔ ہاں، البتہ مئے تنیگہ تک علمی صلاحیت، مئے علمی قد آ قد ءَ نہ کہ ما سوشل میڈیا ءَ را وتی کہ استیں چیزانی شنگ کنگ و شیئر کنگ ءِ واسطہ، مطلب مئے مزنیں ہرچی کہ شاعر ہستاں، شاید آ تنیگہ تک سوشل میڈیا ءَ کارمرز ءَ نہ زاناں۔ ایون ما ہم تنیگہ تک آ قد ءَ سر نہ کہ ما بزانیں کہ ما کجا سر بکنیں۔ البتہ انچو کہ تو گوشگ ءَ نوں ما یک لٹریری یا یک چیزے لکھاں، یک شعرے لکھاں، یک دگہ چیزے بھی یا ویڈیو بھی، ما کوشش کناں آئی ءَ را سوشل میڈیا سر بکناں تو تاکہ ٹیکسٹ دروشم ءَ کنے یا آڈیو ریکارڈ کنے یا ویڈیو کنے گیشتر؟ سر، من تو ٹیکسٹ ءَ دیستگ ما گیشتر۔ گیشتر ٹیکسٹ کنانے۔ ہاں۔ چونکہ منی مستریں مطلب و مقصد و مراد ہمیش کہ اے چیز سیف بہ بی۔ سیف بہ بی، فیس بک۔ چونکہ ما موبائل ءِ سرا، شعری منی ذہن ءَ کہ ما موبائل ءِ سرا لکھانے۔ تو فوراً منی ذہن ءَ کہ میڈیم کہتے ہیں فیس بک ہے، ما فیس بک کا استعمال کرنا دیانے۔ ہاں۔ تو ایشی چہ ما ہمیں سرپد بن کہ یکے مردمانی کرا سر بی، ہاں۔ دومی یہ جند کہ استے سیف ریکارڈ بی۔ ریکارڈ بی، سیف بی۔ تو منی کرا بی نبی، زاہد صاحب کرا بی، ڈاکٹر صاحب کرا بی، کسی کرا بی، منا دست کپی، دنیا تو کار سر دست کپی۔ منی خیال ءَ ڈیجیٹل دنیا کہ جوڑ بوتا، درستیں چیزاں آسان پدا زاہد صاحب کہ تو اے گپ جا نا، منی خیال ءَ انو مئے ضرورت کہ چی، مستریں ضرورت انو مئے ایشیں، مئے لٹریچر ءِ دیمروئی واسطہ کہ مئے ہرچی پشت ءَ مئے پدریچ کہ بوتا، مئے سینئر ادیب بوتگاں، شاعر بوتگاں، جی ہاں۔ ڈرامہ نویس بوتگاں، ہر کسا کہ ہر کسی فیلڈ بوتا، کار کتا، اے بایدیں چنگ و یک جاگہ کنگ بباں۔ اے انو ہمے سوشل میڈیا ءِ دور ءَ ہما کہ یک قسمے بزاں یک لائبریری بہ بی۔ جی۔ انو بچار مئے گوستگیں ہمیکہ مراد ساحر ءَ بگر، عطا شاد بہ بی، جی۔ یا ملا فاضل ایں، ملا قاسم ایں، بوہر ایں، یا ایشی ءَ چہ پس، مطلب ظہور شاہ ہاشمی ایں۔ جی۔ یعنی مئے بلاہیں یک قسطیں اکبر بارکزئی بہ بی، یک مزنیں قسطیں یک لاٹے مبارک قاضی ہمے وڑا ڈاکٹر صاحب۔ اے چیز بایدیں چنگ و یک جاگہ بباں، اینو کار ہم چہ پردے کت نہ کن۔ ایشانا ظاہر ایں اے اکیڈمی تھرو ءَ با۔ جی۔ اکیڈمی آنا کستیں اے کار اکیڈمی آنی کہ آ بنندان و اے، جی ہاں۔ ایشی را بایدیں بلوچی تو کہ ادارہ آز ڈاکٹر صاحب، ہاں۔ ایشی ادارہ اگاں مثبتیں راہ یا کار بکناں، مطلب کتاب چاپگا ہاں، بازیں کار کنگا ہاں، بلے اے درستیں چیز ہرچی کہ مواد مئے پشتا ہستاں، اگاں ایشاں ڈیجیٹلائز بکناں، تو اے پش کپاں۔ جی ڈاکٹر صاحب، انچو کہ مئے ریڈیو پاکستان 956 ءَ پدا مئے بلوچی نوکیں ادب ءِ بندات چہ کراچی ریڈیو ءَ چہ اسٹارٹ بی۔ جی ہو۔ آودا چہ بعد 56 ءَ ادا شفٹ بوگ، ادے مواد تو ریڈیو بی، ٹی وی بی، ادا و بازیں ریکارڈنگ استیں۔ میوزک ءِ شکل ءَ انٹرو، ہمے کہ آڈیو دروشم ءَ ریڈیو استاں، ویڈیو نہ بوتا زمان ریڈیو استاں، انچو کہ ٹی وی استاں۔ بلے اے یک جوانیں چیزے کہ مئے اسٹیشن ڈائریکٹر صدیق خان ملالہ ءِ سربراہی ءَ آئی توکا پروڈیوسر کلیم اللہ گون ایں، گوں سلیم بلوچ و آئی اے دگہ ٹیم ایں محمد رفیع کہ آ اے دے ڈیجیٹل، آڈیو دروشم بھی، میوزک بھی، تو آہاں ڈیجیٹلائز کنگا، آہاں باقاعدہ اسٹوڈیو ہم جوڑ کتا۔ یک جوانیں چیزے پرچہ کہ ادا یک بلاہیں تاریخی ریڈیو گوں وابستہ ایں، خاص کر آڈیو دروشم۔ تئی گپ، تئی دپا کمو کہ پچیرا، 51 ءَ کہ مئے نبشتانک شروع بوتا، پاکستان ریڈیو شروع بوتا۔ کراچی ءَ کہ مئے اولی پروگرام بوتا، غالباً 1951 ءَ بوتا۔ ہاں، 51 بوتا۔ ہمے مردم پدا اتکگاں کوئٹہ شروع کتا۔ منی خیال ءَ بلوچی زبان ءِ ادب ءِ ترقی و ترویج ءَ بلاہیں کردارے بوتا۔ کوئٹہ ریڈیو ءِ یک مزنیں کردارے بوتا۔ ہما ٹائم ءَ کہ ما ادا اسٹوڈنٹ بوتگاں، ڈاکٹر صاحب بوتا، ما بوتگاں، مختلف دوران ءَ گستیں ادا مردم کہ اتکگاں، چاہے بشیر بلوچ بوتا یا غوث بخش صابر ءِ وڑیں مردم بوتا کہ آ بلوچی خدمتگارے بوتا۔ جی۔ و منی خیال ءَ کوئٹہ ریڈیو ءِ یک مزنیں دستے بوتا، کوئٹہ ءِ توکا یا بلوچستان ءِ توکا بلوچی و ادب ءِ دیمروئی ءِ واسطہ۔ ہاں۔ یک جوانیں چیزے کہ ڈیجیٹلائز کنگا۔ پرچہ کہ مرچاں انچیں ٹیپ آں کہ آ دیما ایں شمئے لازم۔ اے نوں ہر وقت ضرورت ہے سر۔ نوں ایشاں تو ڈیجیٹلائز ضرورت است۔ نوں نیڈ ہے، ضرورت ہے۔ اے گار باں۔ زاہد صاحب، ما یقیناً اے من باز وشی بو مان نوں کہ شما ما وزٹ کنائیں۔ اے باز جوانیں چیزے کہ شمئے اسٹیشن ڈائریکٹر صاحبہ، شمئے کستے پروڈیوسر ءَ، اے دگہ ہرچی کہ تو ئے یا شما تئی ٹیم ئے، کہ شما اے کہ نوکیں یک قسمے بزاں شما یک نوکیں بنداتے، ہما گپ کہ من کت، منا وشی بو کہ اے بزاں یک قسمے نوں کمو باز دیما روگا ایں۔ اور منی خیالا اے ہمے سالا یا ہمے دو چار ماہ توکا اے قسم بازیں چیز مواد شما کرا ایر بی، اے بلاہیں کریڈٹ اے۔ ایشی محنت، ایشی جدوجہد، اے یقیناً شما اسٹیشن بھی، اسٹیشن ڈائریکٹر یا تو بھی وشی خبر اس شما گو کہ ڈاکٹر صاحب، ڈاکٹر مالک صاحب، مارا فنڈنگ کنشن ڈیجیٹلائز کنگے واسطہ یک مزنیں خبرے۔ مزنیں چیزے جی، اور اے ہم کسے اپریشیٹ کنگ لوٹے کہ ڈاکٹر صاحب ہم کسے شرا دیما زرتا و اے چیز، اے زبان دوستی ہے، بزاں اے یک مزنیں۔ باز جوان، بازیں گپے دل لوٹی، بلے وہد مارا رجندان۔ ڈاکٹر اسلم صاحب، تئی لک منت و ہمے وڑا۔ مہربانی سر، تئی ہم لک منت کہ تو مارا اے موقع دات سر۔ جی شرپداراں، رنگ بولان ءِ خوبصورتیں مراگش گڈی سرا سر بوتا۔ شرپداراں، مروچیگیں مجلس ءَ گوں ہمے گپاں کہ ڈیجیٹل دور ءَ گوں ہمگرنچ بوگیں، جوانیں چیزاں ریکارڈ کنگی آں۔ گوں ہمے دانکاں مروچیگیں مراگش ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و ہمے وڑا مئے کیمرہ مین محمد رفیع، انجینئر محمد قاسم و منظور بلوچ ءَ تاں دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔